نحمده ونصلي على رسوله الكريم اما بعد. عزیزان محترم، برادران اسلام، میں عبدالحکیم بگٹی دبئی ملکا نشتو اے بیانہ ریکارڈ کنگا مرشیے مئی اے بیان یک بلوچ شخصیت بارویں کہ آہی نام میر بجار خان ڈومب کی اے سلسلہ میں کردے سنگتا منا فرمائش خدا ہمیں وہ جہاز میں بیانہ ریکارڈ کنگا. میر بجار خان ڈومب کی آہیا وطن آزادی خاطرہ پا انگریزاں کو جنگ خدا تا ہما جنگانی باروا میدہ چیئے بیانہ کنگا. اے سلسلہ عرض اشیں کہ شجاع الملک درانیہ انگریزاں عرض خدا کے بارک زی قبیلہ اجمج افغانستان حکومت زوری پولیسہ مہربانی کنے مئی واہرہ کنے او افغانستان بادشاہیہ منا دوبارہ واپس کنے دیت تو میں سجویں زندگی یا شوئے توردار او شوئے وفادار بیاں. انگریزانی دگ افغانستان روگا پا پچے کی سندھا و بلوچستان پا لانگوا خودیا روگئے ہمیں وجہ جا انگریزاں سندھ آن وقت حاکم میر نور محمد خان ٹالپور و بلوچستان آن وقت حاکم میر محراب خان احمد زئی ہمیں دوئنا جا ہمیں دوئیں ملکاں جا لانگو کنگا پا اجازت لوٹے دا تو دوئیں حاکماں انگریزاں روہدی ملکانی نعمہ پا لانگو کنگو افغانستان روگا پا اجازت دا تھا. دومی پلواجہ میر بجار خان وزیرانی ڈومب کیا مختلف قبیلاں جو تقریباً 500 جنگجویں ورنہ انگریزاں کو مڑگا پا تیار کھدگا کہ آہانی لافا ڈومب کی مری بگٹی جکھرانی رند کوسگ لاشاری او دھومی بلوچ جنگجو شامل تھا. انگریزاں افغانستان روغ ارادہ کھدو سال 1841 عیسوی جنوری مہینہ 26 تاریخہ شکارپورہ جا درکتو بلوچستان پلوا سفر شروع کھدائش مگر جے کب آباد نزدیکھا کچی پٹی یعنی لافا میر بجار خان ڈومب کی لشکراجہ ترکلی جکھرانیہ کردے ورنا گو پجیا آہانی قافلہ لیڑو پولیس گا او دومی روشا ہما لیڑو انگریزانی جند گرا شوت کگنتی او انگریزاں را اولاک گزر تھا او جنگ دے گا بگا تھا ہما کا چپیا ودی جند اولاک ذرہ گو گت گنتش ایدہ جرندہ انگریزاں کے سفر جاری کھدا تمیر بجار خان ڈومب کیا کچھی پٹیانی لافا آہارا شزاری بیزاری کھدا کہ ہندے آہانی اوٹگانی پلوا روخیں دگ بند کھدا گنتی کہ ہمیں وجہ جا آہانی اولاک گرمیانی سوابا جا تننا کشتگاں او ہندے آہانی جند اگ بستو پدا گردیں تگنتی. بہرحال ہمیں درمیانہ کچی پٹیانی چکا ہر ہندہ انگریزانی اولاکانی ڈھونڈ کتیے تھا. او شکارپورہ جا 6 فروری میں درکت گئے انگریزی لشکرہ تقریباً 200 کلومیٹر منزل کھوانا کڑوبیانا 2 مہینہ جرندہ پورا کھدو بتاریخ 10 مارچ
ہجد صدو یک کم چل عیسویہ ڈاڈرا د پجھ دگا مطلب 200 کلومیٹر مردم سہ چار روشا اندرا ہمیں پندہ پورا خدا کنت لیکن بجار خانہ اشان داشتا اشان کو مڑتا اشان تنگ خدی ہمیں واسطہ پا اشان 200 کلومیٹر پند 2 مہینہ میں پورا خدو ڈاڈرا د پجھ دگا ہمیں دا ڈاڈرا جا انگریزاں بلوچستان حاکم میر محراب خان احمد زئی پلوا شکایت دیمدا تھا کہ تمہارا بلوچستان جا لانگو کنگ اجازت دیدا تھا گڑتا وہی بلوچ داشتگا تدے نا گڑتا وہی بلوچ داشتگا تدے نا ہمارا شکار پورا جا گتو دا ڈاڈرا ویل دا تھا تو بلوچستان حاکمہ آہارا ولدی دا سکے موہدی وعدہ پابنداں مگر ہمیں قبائلی مردم میں کنٹرول لافا نیا ہمیں وجہ جا شوازانے و ہمیں مردم زانا ہمیں شانی دارگ میں کار نئے ایدہ جرندہ انگریزانی پوج بولان کنڈگا پا چڑھتیا شدو کابل افغانستان حکومت دوست محمد خان بارک زیا جو پولیس ہو شجاع الملک درانیار داتش او دا جا انگریز لشکر گپلے پدا گڑتا آہاں بتاریخ 16 یازدمی مہینہ سن 1801 عیسویہ جنگ کھدو بلوچستان حاکم میر محراب خان احمد زئی کلا تمیری ماڑی اندرا بازیں سنگتاں کو پجیا شہید خدا چونکہ بلوچاں اش خدا کہ انگریزاں آہانی حاکم شہید خدا تو بلوچاں سجوں بلوچستان اندرا انگریزاں کو جہاد شروع خدا تو ہمیں سلسلہ میں میر بجار خان ڈومب کی یادے وطن آزاد کنگا پا جہاد خدا وہ انگریزاں کو بازیں جنگ خدا گنتی کہ جنگ جا 2 سے مشہور ہیں جنگ پچارا مائدہ کنگاں سری جنگ آہیں پلے جی جنگ پلے جی جنگ مرگا بھی سکے سن 1801 عیسویہ زمستان موسمہ اکتوبر مہینہ علافہ انگریزاں میجر بلامور قیادتا و سروگانیہ میں شکار پورا جو لشکرے میر بجار خان ڈومب کی آگو مڑگا پا دیم دا تھا انگریزانی ہمیں لشکر علافہ 500 ہندوستانی پیادگیں پوجی شامل تھا کہ آہارا انگریزی تیر داریں توپک دے گون تھا وہ 100 سیر وزن والائیں گولانی چگل دے اوکھیں کر دے توپ وہ 12 سیر وزن والائیں گولانی چگل دیوکھیں چیئے توپ گوندا دومی پلوا میر بجار خان ڈومب کی لشکرار صرف ڈاڈرییں دپرییں پلیسگییں ششکانی توپک گوندا انگریز پلے جی پلوا روانہ بھی سگا کہ جنگ وقتا پلے جی ہٹ بازارانی سامان آہار کار کایاں مگر میر بجار خان ڈومب کیا رہا چونکہ حال بھی سکے انگریز پلے جی پلوا پیدا گا تا آہیا انگریزانی پجگا جو پیشا ودی لشکرا گو پجیا شدو پلے جی ہٹ بازارانی سامان آنکھ زڑتو بڑتا گا وہ آنکھ سوت کو ہنگر کھدا گا کہ چونا دا انگریزانی کارا میاں وہ پلے جی علاقہ فصل دے سوت کگنتی کہ چونا دا انگریزانی اولا کانی ورگ کارامیاں ہما کا انگریزانی لشکرہ آت کو پلے جی آچڑوں پرانی ڈھیر دی سگاں انگریزاں سندھا جا میجر بلامور مدتا پا لیفٹن امیل سروگانی میں دومی دے اولا کان زواریں 400 پوجی دیم دا تھا وہ میر بجار خان آردے حال بھی سکے انگریزانی لشکر پلے جیا پجھدا تو میر بجار خان ڈومب کی وہی لشکرہ پجیا کوہاں جا ایرکتو پلے جی پلوا روانہ بھی تھا
अंग्रेज़ां को मिड़गाप पुले जी फलवा रवाना भी था अंग्रेज़ां को मिड़गाप तो पुले जी आमा लेफ्टन उमेल अंग्रेजी लश्कर ओ मीर बिजार खान डोम की बलोचें लश्कर मिड़गाप देम पदेम भी थगा ओ मज़ाएं जंगे भी था कि आही आमा अंग्रेज़ानी गीस तो पंच पौजी खुशी सगा खुशी जी गाज रंदा गीस तो पंच फौजी खुशी जी गाज रंदा अंग्रेजी फौजा पदा पदा थो वही साह बचाए तैश वो मेजर बिलामोरा के दी सके लेफ्टन उमेल लश्करा पदा था त आही मीर बिजार खान लश्करा गो जंग कनगा अड़ाए था पर कम्मे ने टाप टोपे आज रंदा आंध बगा भी थो पदा गढ़ता वो हमें रंगा पुल्ले जी जंगा में अंग्रेज़ां रा शिकस्त भी था ओ मीर बिजार खान डोंब किया सोब कठ दो मैदान फतह खुदी ए भी था पुल्ले जी जंग दोहमी जंग भी था आही यार मां वश्तकनो शाहपुर जंग शाहपुर जंग इनका भी था कि अंग्रेज़ां पुल्ले जी जंग मीर बिजार खान डोंब किया जो हार आए था सर हनरी पोटेंजर के वक्ता सिंध पॉलिटिकल उहदा सरे आहिया सलाह दा सके उमेल उबलामोर मदता पर हिंदुस्तान अगदे ज़्वारानी फौज गप्पले देम देगी तो बम्बई में निश्तगे अंग्रेज़ानी अफसरां ए सलाह पसंद खुदा वो हिंदुस्तान ज़्वारानी फौज गप्पले देम दाथश कि आहा आत को उमेल उबलामोर फौजा गो कोफ गंढ दो मीर बिजार खाना गो मिड़ग तैयारी खुदैश मीर बिजार खाना रा हाल भी सके अंग्रेज़ां सलाह खुद के शाहपुर मुचबियों बिजार खाना गो मिड़गा पर दरखों मगर मीर बिजार खान डोंब किया अंग्रेज़ानी शाहपुरा द पुजगा जो कमड़ो पेशा अत को शाहपुरा हट्टू बाजार सोत कगंती चोना द दुकानानी सामान अंग्रेज़ां रकारा मया रोशा मीर बिजार खाना हमें कार्रवाई खुदो बेगहना शाहपुरा शहरा जा कम में दरादर कत्ता तहमोदा शफ कतई ओ शफा आही आवरी संगता गो पजिया हमें बर लाफा वाव खुदा ओ दुहमी पलवाजा शवटे मा अंग्रेज शाहपुरा पुजदगा तो शहर वाला आहार हाल दा सके ज्यादा देर न हुई सके मीर बिजार खाना दुकान गल सोत को दरकतो शोदा हमें टोका गो वारिया अंग्रेज़ां शफो ही शफ शाहपुर रास्तगे डगारा में मीर बिजार खान डोम की लश्कर रंदा जीराना पंद खुदो बांघना दानी मीर बिजार खान लश्कर वाव के अंग्रेज़ां गोंदा थो चारें पलवां जा आहार बेड़ चर रहता ओ हमें पट्टी चक्का मज़ाएं जंगे भी था कि आही लाफा अंग्रेज़ानी दे कई फौजी मुर्तगा लेकिन मीर बिजार खाना रा हमें बेसमाए जंग वजह ज्यादा नुकसान भी था कि आही 50 वरना शहीद भी सगा ओ द्वाज द गिरफ्तार भी सगा ओ मीर बिजार खान वही पदी संगतांगो पजिया जंग मैदान आज दरकतो शुदो नजीखे कोहार चढ़े था ओ अंग्रेज फौज गढ़तो शाहपुरा शुदा ओ हमें रंगा शाहपुरा जंग अंग्रेजा कट्ठे था के बलोचांगो बेसमाए जंगे दासेश ए भी था शाहपुरा जंग पेरा इदा रंदा सेमी जंग यार मा गोश्तकनो उच्च जंग पेरा ए रंग है के मीर बिजार खान डोम की शाहपुरा जंगा रंदा यक चकरिया
اچ علاقہ مودی لشکر صد مرداگوں پجیا آت کئیے تو انگریزاں حال بھی سکے میر بجار خان ڈوم کی اچ آت کئیے تو انگریز جنرل جیکب سروگانی آما اچ پلوا روانہ بھی سکاں کہ میر بجار خان آگوں مڑوں چونکہ اچ علاقہ دا پجھ دگاں تا میر بجار خانہ آہار دیراج دیسو لکھی دو اڈ گتگاں تی وہ چونکہ انگریز لشکر ات کو آہیں سیدھا جو گزر گئے تا ناغمانی توپ کار ہاں دھان داسی تا ہمیں ناغمانے ٹہکانگوں انگریزانی اولاک کڑتگاں او آہانی کردے پوجی اولا کانجا کتگاں تا ہما میر بجار خانہ کشتگاں او جنرل جیکب جند مادن دے بے قابو بھی سو میر بجار خان لشکر نیامات کا تا کردے ورنہ آہیں کشگ تیاری خدا مگر میر بجار خانہ منہ خدا تا جنرل جیکب حیران بھی سکے میں اشانی دست شیرہ آت کگاں پر منا کشگا دے نیا میر بجار خانہ گوشتکے تا حیران موی ما بلوچوں ما دزگیریں مرد جنو نا ہما کا ترا ساہ تو رویں برا درکتیا ہمیں ٹوکاگوں جنرل جیکبا ودی مادن تات کو شدو ودی سنگ تانگوں کتا او انگریز بے سو بیا اچا جا کھوانا کڑو بیانا پدا گرتگاں او میر بجار خان ڈومب کی ودی لشکراگوں پجیا شدو کوہانی گٹو گرانی اندرا پیہ دگاں اے بھی تھا اچ جنگ ادا جرندہ چارمی جنگ کہ آہیں یار ما گوشت کنو وزیرہ جنگ پیرا ارنگیں کے انگریزاں چوک دی سکے اچ جنگا مدے میر بجار خان ڈوم کی نئے جنجی تھا اور نئے گرفتار بھی تھا تو گڈ انگریزاں سجویں کچھی علاقہ میں مزائیں فوجی اپریشن تیاری خدا تقریباً 10,000 فوجی زڑتو توپاں اور توپکاں اور دہمی جنگی ساز و سامانہ گوں پجیا جنرل نیپیرا سندھا جا مجھ خدو جنرل جیکب سروگانیا میں جنوری 5 تاریخہ سال 1845 عیسویہ کچی پلوا دیم داتگاں ہمیں 10,000 لشکر جنرل نیپیرا جنرل جیکب مدد واسطہ پا سندھا دیم داتگاں انگریزانی ہمیں لشکرہ را بلوچانی لشکر شاہ پورا میں اگا چر دا دوئیں دورانی نیاما بانگ ہے نا جو گتو دا روش ٹبا مزائیں جنگے جز دا کہ آہیں وجہ جا انگریزانی دے مالی و جانی نقصان بھی تھا لیکن زیادہ نقصان بلوچانی بھی تھا کہ آہانی سہ ورنہ شہید بھی تھگاں اور سہ گیس تو 2 گرفتار بھی تھگاں اور پدی لشکرہ جنگ میدان اشتو شو تھار لافا کوہانی پلوا شدگاں انگریزاں شاہ پور قبضہ خدو پلے جی پلوا روانہ بھی تھگاں تا جکھرانی قبیلہ سربراہ سردار دریا خان جکھرانی ودی 700 بلوچیں ورنہ گوں پجیا پلے جی دری وٹا آہار اگا چر دا لیکن مزائیں جنگ آج رندہ انگریزانی لشکر پلے جی قبضہ کنگا مدے کامیاب بھی تھگاں انگریزاں پلے جی قبضہ کھدو تحصیل لہڑی لافا وزیرہ شہر پلوا میر بجار خان ڈوم کیا گوں مڑگا پروانہ بھی تھگاں میر بجار خانار کے حال بھی سکے انگریز تی ابا ڈاڈائی شہر وزیرہ پلوا پیدا گاں تو میر بجار خان دے جا
کوہاں ارکتو وزیرہ شہر او بیل پٹ نیامی میدان لافا انگریزاں کو مقابلہ خودی او آہانی بازیں پوجی کشت گنتی لیکن آخرہ میں انگریز سک بھی تھگاں او میر بجار خان ڈوم کی دو براس دے ہمیں جنگا میں گرفتار خدیش مگر میر بجار خان جند جس دے نگوسیش او گرفتار دے خود نگوسیش او میر بجار خان دوبارہ دراہ درستیا کوہانی چکا شدہ وزیرہ جنگا رندہ انگریزاں را یقین بھی سکے اے بیلوی مزارے جنگ یا گرفتار کنگ آسانے کارے نہیں تا آہاں سوچ دا کہ لالچ دوں مننے ننی ہمیں سلسلہ میں سر چارلس نیپیرا وری مرد میں میر بجار خان گرا دیمدہ تھا او نیپیرا مردمہ آت کو میر بجار خان آرہ پیغام دا سکے نیپیر گشگیں کہ تا جنگا بند کن ماترا ہر مہینہ 6,000 روپیہ لوگا نشتیا وظیفہ دوں او ترا نواوی لقب دوں او پلے جی آجا گرداں بیگاری وہا ہمیں کل ڈگاراں دے ترا بطور جاگیر دوں مگر میر بجار خانہ ولدی دا سکے منا شوئے ہچ شے ضرورت نے پچے کے آزادیں شدییں مزارے جہما سیریں لومڑا بہتریں کہ بادشاہی ماڑی لافا پنجرائے اندرا بند بھی ہمیں وقتا ترکلی جکرانی ادا نشتیے تا آہی امیر بجار خانہ رگوشتا کے گوخا گودان ہدو خدگاں اے وقتا مناسبیں کے شیراں دو شنی لیکن میر بجار خان ڈومب کیا کسی ٹوک نمن دا او انگریز کاشدار رکائیں جواب دا سی کہ منگو انگریزاں خیر نہیں اے ولدی اشخدو انگریز نمائندہ ناکامیا پدا گڑتو شدہ میر بجار خان ڈومب کی شہادت ایدہ جرندانی پیدا گئے کہ میر بجار خان ڈومب کی انگریزاں تانگاہ شہید خدا اسی پیرا ایرنگ گئے چوکے انگریزاں دی سکے ماں میر بجار خان ڈومب کی جہادی سرگرمیاں ہچ بیرا بند کت نگن گاؤں نئے کہ جن جیے گئے نئے کہ گرفتار بھی گئے نئے کہ لالچے قبول کن گئے تو گڈ انگریزاں سوچ دکے نی صرف پرہ مگئے دھوکہ دے گو آہیں کشگ کوشش سرات کا تا انگریزانی ہمیں کوشش ایرنگا کامیاب بھی سکے غالباً سال 1801 کم سیگیست عیسوی یک بانگ ہے نیا میر بجار خان ڈومب کی وہی ابا ڈاڈائی علاقہ میں وزیرہ ترنڈ لافا وہی لوگ اندرا نشتی ہے کہ انگریزانی کاش دیا آہیں یار آڑتو خطے دا تھا میر بجار خانہ کے خط لفافہ کھول دا تا آہیں اندرا فارسی زبان لافا لکھ دگیں چٹی مانا او ریشانی ملیں رنگ والائیں چیئے پٹ مانا دنتی او خط اندرا یک انگریزیں جنرل یا لکھ دگا کہ مترا دعوتا دے گا کہ میں گرا مذاکرات او صلح و مشورہ کنگا پا بیا چونا دا آپتیا صلحہ کنو حیرہ پا دگے پولوں او ہمیں خط لافا موہدی ریشانی پٹ ہمیں واسطہ پا ماں خودگا ہما انگریزیں جنرلہ لکھ دکے ہمیں خط لافا موہدی ریشانی پٹ ہمیں واسطہ پا ماں خودگا کے موہدی ریشان دستا ایر خودو گونت وائدہ کنگا کے مترا نئے کے گرفتار کنا او نئے تی صاحب دانی کنا میر بجار خان پچے کے بلوچیا
او بلوچا چوکے ریشاں رہ دس جدو وعدہ خدا تا آم مری سہی پر وہی وعدہ خلاف نخنت میر بجار خانہ ہمیں بلوچی سیستان مطابقہ انگریزیں جنرل وعدہ سرا بھروسہ خدو آہیں گرا شدہ انگریزیں جنرل وہی توپ کار تیر چاڑھ دو میر بجار خانہ گوشتی کے تدلا گوشت کے منترا انعامے دے گا منترا انعامے دیا میر بجار خانہ گوشتی کے تدلا گوشت کے منترا انعامے دے گا پر لوٹائیں تا بلکہ منترا خوشگا پر لوٹائیں تا میر بجار خانہ گوشتا او لگور مردے سے تمنا حقل دا سے گوم مڑ سے نئے گڈا تد دراہی نشو سے پر افسوس ہمیشہ کہ منا مہمان خدو لگورانی ڈولا گوم مڑ گائے مناچو کشتے میر بجارہ گوشت کہ مناچو کشتے گڑ میں لاشا وزیرہ قبرستانہ دیم دے آئینے ایدہ جرندہ انگریزیں جنرلہ توپک جدو میر بجار خان ڈوم کی شہید خدا او لاش وزیرہ ترنڈ پلوا دیم دا تھی وارثاں میتارہ وزیرہ قبرستانہ میں ہند خدا ہمیں رنگا میر بجار خان وزیرانی ڈوم کیا کم و بیش 20 سالہ دا وطن آزادی خاطرہ انگریزانی خلاف جہاد خدا و آخرہ میں سر پی رہا انگریزان دھوکہ دا تو پر رام تو شہید خدا اے معلومات میر بجار خان ڈوم کی باروا گیشترامہ سردار خان گشکوری بلوچی زبان الافا لکھ گئے کتاب کہ آہیں نامے پلنگو بلوچ میں ہما کتاب آ جگتگاں گیشترا معلومات میں کتاب نامے پلنگو بلوچ ہما کتاب آ جگتگاں او چیئے معلومات ہتو رام بکال کتاب آ جگتگاں تو کہ آن کتاب نام تاریخ بلوچستان او چیئے معلومات کامران اعظم کتاب آ جگتگاں تو کہ آن کتاب نام بلوچ قبائل بہرحال ہر چی کے میں گرا معلومات دستیاب بھی تھگاں منا دست کتگاں ہما ما ادا درج خدگاں او ہمیں رنگا میں بلوچاں انگریزاں گوں وطن آزادی خاطرہ قربانی دا تھگاں جہاد خدگاں او ودی سر قربان خدایش السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ